دیومه که دستگاه رو چند مرتبه در کانال یعنی تشویقات کردیم، реклама کردیم که مثال طرز کارش چخیل است، سیگنالیزاسیا برای منطقه‌های خطرناک یعنی استفاده می شود. پراوز ما درباره این دستگاه از نزدیکی طرز کارش در گیجو استفاده می شود، از کدام قسم‌ها عبارت است ما کمتر درباره این معلومات می دهیم. دستگاه حفظ کننده نامش و از سه قسمی اساسی عبارت است: پانل آفتابی، دچکی حفظ کننده و سوم قسمتش صدا دهنده یعنی سیگنالیزاسیا می باشد. دستگاه در منطقه‌های خطرناک یعنی صدمه‌های کلان تکنیکی مثال خیمیوی است، منطقه‌های رادیواکتیوی است و منطقه‌ای که در آنجا شخصان یعنی آدم‌ها گذشتنشان ممکن نیست که در حالت گذشتن در آنجا مثال ترکش می شود، یعنی چی فرو می آید، ما علامت ساختیم که یعنی آگاه میکند که مثال نزدیک نشوید و سلامتی شما خطر کلان دارد. طرز کار دستگاه را ما نشان میدیم. در اینجا دستگاه را ما پره به کار می‌داریم. مثال دستگاه هم خیلی صدا دارد. هنگامی من نزدیک شدم صدا می‌دهد. وقتی در صدای 15 متر پیشکی آگاه میکنم که به این میتر دستگاه را پره منم خیلی قسمش که هست در چی نصب کردگی هستیم. طرز کارش مثال از قسمای ایلاوگی عبارت است. مثال دستی حفظ کننده این چیزها بعضی قسمش هست ما تنها طرز پیوست کنی و ساختن برنامه و نصب دستگاه رو کردیم که خبردار کرده با انسان ها خبر میدهد که از منطقه خطرناک نزدیک نشوید. دستگاه ما خوبیش در آن است که دیگر قسمت ما استفاده میبریم در فصل تابستان است. در فصل تابستان در منطقه‌هایی که آبازی کردن نورسان یعنی انسان ها در کانال های مخصوص یا دایره های مخصوص است که در آنجا هر سال در فصل تابستان چند نفر غرق شده در آبها یعنی از حیات محروم میشوند. دستگاه ما در منطقه‌ای که آبازی من است ما نصب نموده هنگامی در آن منطقه آبازی کرده صدای بلند میدهد که مثال یعنی شخصیت با آب غرق شده ایستاده است. یا در شبانه است یا روزانه است دستگاه ما پره با طور اتوماتیک کار میکنه. نرخ دستگاه باشد 180 سوم را در بر میگیرد. بعضی دیگر ما دستگاه را در گیجو استفاده برده میتوانیم. بسیار دیخانان ما باغ دارند. در باغ ها ما میتوانیم که این دستگاه را استفاده کنیم. مثال چه در باغ ها ما این دستگاه را استفاده میبریم هنگامی که باغی سیب است یا که زمین های خواجگی دیخانی است که در آنجا پرورش میکنند از دوست ها یعنی ما میتوانیم که دستگاه را استفاده بریم. چه از دوست ها ما استفاده میبریم وقتی که ما در گوشه های باغ یعنی حاصلی که هست ما دستگاه را نصب نموده انسان ها نزدیک شده مثال صدای بلند میدهد که صدای بلند داده در منطقه پلکزار یعنی که کدام شخصیتی هست با حاصل مهنت شما تاثیر خودش میرساند. دیگر استفاده دستگاه در گیجو ما استفاده میبریم در کشت دیخانی یعنی از جگاری مکه یا که گندم در فصل تیرما کش میکنه یا که فصل تابستان داره. من
ҳифзи донаи деҳқон аз паррандаҳои саҳроӣ ки як қисмати онро паррандаҳо пурра хӯрда нобуд мекунанд, мо метавонем дастгоҳро насб намуда ҳангоми наздик шудан ба дастгоҳ, яъне паррандаҳоро ба худаш метронад, яъне ки парида мераванд. Дигар хубии дастгоҳи мо дар чӣ аст? Мисол, баъзе заминҳое ҳаст аз ҳайвонот, мисол гов, гӯсфанд вақте ба наздики ҳосил шуда дастгоҳ садо бароварда, ба таъсири майнаи сари он таъсир карда, пурра чикор мекунад? Аз худаш дур карда ба наздикии ҳосили шумо намемонад. Бачаҳо, дар дастгоҳи мо уқад системае ки ҳаст ки мисол ҳар кас онро наметавонад бе ягон мушкилӣ метавонад ки истифода барад. Ягон мушкилӣ надорад. Танҳо мо дар як минтақаи насб мекунем ки он пурра чӣ бошад? Офтоб ба он равшанӣ диҳад ва танҳо тарзи кораш як тугма дорад ки дигар системаш полни аз бо таври худкор, яъне автоматӣ кор мекунад. Ҳамин буд дастгоҳе ки ҳифзкунанда дар соҳаи ҳолатҳои фавқулода ва соҳаи кишоварзӣ метавонем ки истифода барем. Дастгоҳ хай пурра ба шароити имрӯзаи мо ки техникаи замонавӣ ҳаст, мо метавонем ки истифода барем. Ин буд дастгоҳе ки камтар дар борааш мо ба шумо маълум кардем.